جنهن دوستو مينهن وسي ويو آ ۽ مينهن به اهڙو وسيو آ وسڻ جهڙو. هن ننڍڙن کي توهان ڏسو. او ڪيا ڪر رهي هو يهان پي؟ ها هم بارش ۾ نها رهي. بارش ۾ نها رهي هين. تم ڀي اري تمهاري تو ڪپڙي گيلي هو گئي ڀائي. جاؤ دوستو هي ڏسو مينهن ڏسو. محرم جي اڄ تاريخ آ ٻي ۽ هي ڏسو مينهن ڪيترو وسي پيو آ ۽ اسان موبائل ان لاء ڪڍيا واٽر پروف آ بچا بچا ٿي ٿو وڃي. ها مزا رهي. واٽر پروف آ اسان جو موبائل ته ٿورو بچاء آهي باقي مان توهان کي اندر به ڏيکاريان ٿو ته مسئلو مينهن جو ڪيترو آهي. ڏسو ٿا هي ڏسو هي ڏسو هي ڏسو هي پاڻي ڏسو پاڻي ڪيترو آ. آ اڳتي به هلون ٿا. ها بيٽا ها تم به آ گئي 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 يي لو ڀائي ساري آ گئي. دوستو ولاگ ٺاهڻ جو مطلب اهو آ ته هينئر مونکي لڳي ٿو ته گرمي جو جيڪو ٽوڙ اهو ٽٽي پيو آ سڀ گهران نڪري آيا آهن. او ڀائي صحيح هي مزا آ رها هي. آ انجوائي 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 ڪرو. هي سڀئي انجوائي پيا ڪن ٻار ٻار. اوڙي رش هو گئي. يي ڪراچي يي ڪراچي يي ڪراچي ڪراچي او ڪراچي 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 يي ڪراچي لکا هوا هي ڪراچي لکا هوا هي يي ڪراچي. دوستو الاهي مينهن وسيو. اڙي تون به اچي وئي. ڏند ڏيکار ڏند ڏيکار ڏند ڏيکار. او ڏند. الاهي مينهن. سڀ آ گئي سڀ آ گئي. دوستو الاهي مينهن وسيو آ ۽ اڃا تائين آسمان ڪارو لڳو پيو. مان توهان کي ڏيکاريان ٿو ته هي ڏسو وڏو اسپيڊ ۾ مينهن پيو وسي. هر ڪو گهران نڪري آيو آ. ڇوڪرا هجن ٻارڙا هجن وڏا پوڙها پڪا سڀ نڪري آيا آهن. ۽ اسان جو دوست هڪڙو آ گوپانگ صاحب اڃا نه نڪتو آ. ها ڀائي یہ ڪتني مهينو ڪي بعد بارش ہوئي؟ آج محرم کا کون سا دن هي؟ تيسرا محرم ہے؟ دوسرا ہے ہاں دوسرا محرم ہے۔ اور ماشاءاللہ آج تو ٹھنڈک بن گئی بھائی۔ ہاں مزہ آ رہا ہے۔ ہاں اے سی چل گیا۔ یہ دیکھو نا یار یہ دیکھو یار کتنی بارش ہو رہی۔ جینین ہے جینین ہے جینین ہے۔ اچھا یار یہ میں بات بتاؤ یہ موبائل خراب تو نہیں ہوگا نا؟ پکا پکا۔ چل بھائی بارش میں خراب نہیں ہوگا۔ ہاں انفال کا دیو انفال۔ اڙي هن ڪوئي کي هيڏي بوٿ ڪرا ڪوئي کي. اڙي ڪوئو هي ڪاڏا اچي ويو ڪوئو. ڪوئو به آيو. دوستو موبائل ڌنڌلو ٿيندو ٿو وڃي مان هن کي صاف ڪرڻ جي ڪوشش ڪيان ٿو. پاڻي ۾ ڌوئجي ويو آهي موبائل سڄو. ٻارن وڏي انجوائي ڪئي آهي. وڻ وڻ ساوا ٿي ويا آهن. گرمي جو سسٽم جيڪو اهو ٽٽي ويو آهي هينئر في الحال. گهران سڀ ڪو نڪري آيو آهي. ٽائيم ڪتنا هوا هي ٽائيم؟ 12 بج رهي. ابي تيري 12 بج رهي يار. کتنے کتنے ہوئے؟ یہ کیا تم نے اس کو کہا ہے؟ یہ ارے کیا یار میرا موبائل ایسے ہی اور تم دیکھو یار یہ غلط بات ہے۔ میرے کو بھی اس کے کپڑے دے دو۔ دوستو الاهي مزو ٿي ويو آهي. بهرحال ٿڌڪار ٿي ويو آهي. مان پاڻ کي ته توهان کي ڏيکاري سگهان ڪوشش ڪيان ٿو ڏيکارڻ جي. هي ڏسو مان به انجوائي ڪيو آهي ۽ ائين نڪري آيو بس مينهن ۾. الاهي مزو ٿو اچي. الاهي هوا ٿڌي هوا ٿڌي هوا آهي. ۽ سامهون ڏسو ٿا فرسٽ ڪلاس بلڊنگون بلڊنگون سڄيون صاف ٿي ويون سڄيون بلڊنگون صاف ٿي ويون. هاڻي موبائل کي ٿورو اڳتي کڻي ٿا وڃون نه ته مونکي لڳي ٿو وري خراب نه ٿي وڃي. آيا غريب ماڻهو ۽ موبائل مهانگو. هي ڪهڙي گيم ٿا کيڏن پاڻي ۾؟ او ڪون سي گيم کيل رهي هو پاني ۾ هين؟ اوئي يي تو دريا ۾ کيل رهي هو ڊوب جاؤ گي. يي ڪون سي گيم هي يي ڪون سي گيم هي يي ڪون سي گيم هي ڀائي هين؟ مزا آ رها هي؟ چلو تير ڪي دکاؤ پاني ۾ ڪيسي تيرتي هين؟ تيرتي تير ڪي دکاؤ تير ڪي دکاؤ پاني ۾ بيٺ ڪي دکاؤ بيٺ ڪي ڊوب جاؤ گي. اري ڊوب رها هي ڀائي يي ڊوب رها هي اري يي ڊوب رها هي ڀائي اري ڊوب رها هي تم نهي ڊوبوگي نهي. دوستو مونکي ته سي پيو ٿئي مان مٿي لهيو آهيان فليٽ تي ۽ هيٺ بابا وڏي بارش آ وڏو مينهن آ هي ٻارن کي تان ڏسو ٿا ڪيئن ٿا انجواء ڪن هنن لاء ته ڄڻ عيد ٿي وئي آ اڄ ٻي محرم آ ۽ ڪراچي جي جيڪا موسم آ فرسٽ ڪلاس ٿي وئي آ مطلب گرمي جيڪا هئي اها ٽٽي وئي آ ۽ اسان جي اندروني علائقن ۾ ته بابا ايڏي گرمي ٿي پئي هل ماڻهو هتو ڪراچي وارا وري هن کي جيڪا پئي ٿي معنيٰ 38 40 42 ان کي به گرمي ٿا چون حالانڪه گرمي اها ڏسن اسان جي ڳوٺن جي ته خبر پئي نه. دوستو منسا پنهنجي ڀنڊاري جي مٿان وڏي ڊزائن ٺاهي آهي ٽيٽو ٺاهيا اٿئي ڏسوس ٿا ڇا ڇا ٺاهيا اٿئي الائي ڇا ڇا ٺاهيا اٿئي چنڊ ستارا الائي ڇا هي ڇا ٺاهيا اٿئي پئسا به هن ۾ رکيا اٿئي يا نه؟ رکيا آهن الاهي رکيا آهن. الاهي رکيا اٿئي. هاڻي ٻيو گلڪ وٺي اچو الاهي رکيا آهن هن ۾. هاڻي وڏو گلڪ هل ٺيڪ آهي اهو ڏئي وري وڏو گلڪ ٿا وٺون صحيح آهي. نه. نه ان کي ڀڃون؟ نه علي نه. ڪڏهن ڀڃندينء؟ هڪ سال بعد. هڪ سال بعد. هل ٺيڪ آ دوستو هي ڏسو منهنجي ٻانهن تي به ٺاهيو اٿئي. الائي ڪٿي او هي هي سو هي ڇا ٺاهيو اٿئي لائف ڇا؟ ليف. ليف آ لائف آ. جيڪو پتو هوندو آ. پتو ناهي لائف لکيل آ. هڪ منٽ اگر 1M subscribers ٿي ويا اسان جا تڏهن مان ٽوڙندم اهو. 1M ٿيندا به ڪونه ٽٽندو به ڪونه. هي ڇا لکيو اٿئي چانڊيو CHANDIO اري واهه چانڊيو لکيو اٿئي. اڄڪلهه ٽڪ ٽاڪ تي هيء شيء وڏي مشهور ٿي آهي. هيء ميوزڪ دوستو جيڪو هي چريو هڪڙو گهمي ٿو هي ڏسو. اهو گهمڻ ڪٿان سکيئي؟ ٽڪ ٽاڪ تي ڏٺو هئي نه؟ نه.